اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورديت لكم الإسلام دينا على سبحانه وتعالى إن يجيت أطرات الجبل إسلمنا عن دين أرغوستونا إن سيسات عن دمو جيت عشان تلقو سطوطة على سول جمي ستون ستونا يسات عن سطوطة جن بأقوى بارغن كاليازنو هل تاغر كسارة نميمت الله يتبقى كما يكسفت باروچ الله هرغن إيتو چون دموچ መስጊዳችን ላይ የደረሰው በደል አንዱ ለሶስት ተብሎ ለመናገር እንኳን የሚያንቅ ነው እዚህ ጋር የሚያንቅ ኤክስፕሌን ለማድረግ የሚያንቅ ወንድሞቻችን ላይ የደረሰው ግፍ የሚያንቅ ነው እንደ አንድ just a normal humanity አስተሳሰብ ላለው ሰው እዚህ ጋር የሚያንቅ ነው ተወልደው ባደጉበት አገር ቀርተው ተመርተው ተምረው በኖሩበት አገር የግፍ ግፍ የጭካኔ ጭካኔ ነው የደረሰው ይሄንን ሁላችንም አይተናል ለእስልምናም ጣላት ያላቸው ሰዎች አይተዋል እኔም እናንተም አይተናል ዓለምም አይቷል ይሄንን የሚደፈቅ ነገር አይደለም ግን ነው ስልጣን ላይ ያሉ ሰዎች እንደው አላህን አለመፍራታችሁ እንደው ስልጣን ላይ የተቀመጣችሁ ሰዎች አላህን አለመፍራታችሁ እንደው ሙስሊሙን ወክያለሁ ብላችሁ የተቀመጣችሁ ሰዎች አላህን አለመፍራታችሁ ሱብሃነሁ ወተዓላ የዓለማቱ ጌታ እኔ እኮ እና ወንድሞቼ እህቶቼ ተናገርንም ማለት ተናገርነው እንኳን አይደለም ሙስሊም አንድ በአላህ እንኳን ሱብሃነሁ ወተዓላ ያላመነ ሰው በደል ሲደርስበት አላህ ረቡል ዒዛዝ ማይለም በሐዲስን ቅዱስ ተናገረ نفسي لاي بدلن حرام رجالو عليني يا جيتا تعالى يا علماتو جيتا عندو دمو عندو سي بدل زمال المال انيا تناغرن مال تناغرن مسلم هي كل بدل درسو بت الله رب العزاز من مين مسواچو غن ان انت ليا ياچو نو انيا ليا ينا من عليني يا جيتا سبحانه وتعالى يقاما قال يلالو انما سلطان يالاچو بسلطان يتمامنو نا غنزب يالاچو حطامنن يالو من يلالو ما اغنى عني ماليه غنزبين سلطانين التقمنيم هلك عني سلطانيه سلطانين طلوني هدا خذوه فغلوه يازوت تچمددو يازال بملائكه ثم الجحيم صلوه ثم في سلسله زرعها 70 ذراعا فاسلكوه ይሄ የጌታችን ሱብሃነ አልኻሊቅ ቃል ነው ስልጣን ላይ ያለና ገንዘብ ያለው ሰው ይሄን ቃል ሲሰማ ከነዚህ ቢሆንስ ብሎ ይፈራል የድፍረታችሁ ድፍረት ወንድሞቻችን እናቶቻችን እህቶቻችን አገር ቤት ያሉት ኢትዮጵያ ላይ ውስጣቸው ፍቅፍቅ ይያለ ከአገር ውጭ ያለው ውስጡ ግግብ ይያለ እናንተ ግን ስልጣን ላይ ተቀመጣችሁ አንዳንዶች ሁላችሁም አይደላችሁ መስጊድን መከፋፈል በአደባባይ ላይ ስታወሩ አታፉ የዓለም ሙስሊም ተነስተ የአላህ ቤት ተነካ ያለ አረብ ሳይል ፈረንጅ ሳይል ፈረንሳይ ሳይል ህንድ ሳይል ፓኪስታን ሳይል የጮኸ የአላህ ቤት የአላህ ቃል ተነካ ብሎ የጮኸ አንድ እንኳን የወጣው ቪዲዮ ላይ ስለ አላህ ቃል መነካትና ስለ አላህ ቤት መፍረስና የወንድሞቻችን መታረድና ላያቸው ላይ ጥይት መርካፍካፍ ሳታነሱ ሁለቱ መስጊዶች ብላችሁ መስጊድን ተከፋፈላላችሁ አሳፋሪ አማፈራችሁ አለማፈራችሁ ሌላው ላይ እኮ ረብሻል ተነሳም ሁለቱ መስጊዶች እንደው አንዋር መስጊድ ወንድሞቻችን እስቲ እንደው አላህን አለማፍራታችሁ እንደው ወንድሞቻችን አንዋር መስጊድ እንደው ለአላህ ስትሉ መቼ አላህ ዘንድ እኮ ተቀባይነት ያለው ሐቅ ብቻ ነው ሱብሃነ አልኻሊቅ እኮ የሚቀበለው ሐቅንና እውነትን ብቻ ነው እውነት ቢያስገድል ቢያስመጣ ባስባረረ ቢያስቆራረጠ የቂያማ ቀን ነጃ የሚወጣው ሐቅ ያዘ ሰው ብቻ ነው እዛ ጋር ቁጭ ብላችሁ እኛ እና ከብራችኋለን እንወዳችኋለን እንሳሳላችኋለን በርቱልን ይያለን ስለናንተ መጥፎ ነገር ሰው እንዳይናገር እየጮህን እዛ ገብታችሁ ሁለቱ መስጊድ ላይ ተሐድሶ ትላላችሁ እንዴ ዓለም አፈራ ተሐድሶ የሚለው ቃል እንኳን ከየት ነው ያመጣችሁት ሱብሁን ቅዱስ ረቡል መላእክት ይወርዋል
እናት እየተንፈቀፈቀች ልጇን ስንት አመት ያሰደደችው ልጇ ወንዶች በዚህ ሰዓት ከቤታቸው ሲወጡ መስጊድ ሊሰግዱ ሲወጡ እናቴ ከሞትኩ ትልቁን ጣ እንዳገኘው ወቂ ያሉ ጠባቂ እንደሌላቸውና ለነሱ የቆመ አካል እንደሌላቸው ኑዛዜ ያቀረቡ ለእናታቸው ለቤተሰቦቻቸው ይወጡ እናንተ ዛ ተቀምጣችሁ እንደው ኮራብ ሻንስ ተው ቢሆን ወንድሞችና አቶች አይቆጨኝም ነበር ግን ተይዘው መብታቸው ተጋፋው ተወልደው ባደጉበት አገር በሙስሊምነታቸው እንዲሸማቀቁ በኮፍያቸው እንዲሸማቀቁ አሰላሙ አለይኩም መባባልን እንዲሸማቀቁ እየተሰራ ያለ ስራ ላይ አንተ መስጊድ ትላለህ ሁለቱ መስጊድ ትላለህ እንደው አንዋር መስጊዳን ወንድሞቻችን ወጥተው ተናግረው ነው አላህ አይም እነ መስጊድ ውስጥ አላሁ አክበር አላችሁ ተብለው አይደለም የተከፈከፈባቸው ቪዲዮ አለንኛ በፊለጥ እንዴ ተንበርክኮ ሲተኩስ መስጊድ ውስጥ ለሚመለከቱ አካል ከና እንደው አላህን አለመፍራታችሁ እንደው እናንተ ሙስሊምን ወክለህ ይሄንን ቃል የተናገርከው አላህን አለመፍራታ አላህ ይቀበለ ሁለተኛው ጁማዓ ላይ እኮ ረብሻ የለም የዑለማዎቻቸው የኡስታዞቹ የመጅሊስን መርሃባ ብለው ተቀብለው ኡስታቸው እየተንፈቀፈቀ በማንነታቸው መደፈራቸው የአላህ ቤት ሱብሃነሁ ወተዓላ ቤት መደፈሩ አንፈቅፍቋቸው የአላህ ቃል ሱብሃነሁ ወተዓላ እንደዛ ተደርምሶ ከአፈር ጋር መውደቁ አንገብግቧቸው የናንተን ቃል ተቀብለው መርሃባ ብለው ሄደው ሰግደው ሲወጡ አይደል እንዴ በስናይፐር ከላይ ጭንቅላቱን እዚህ ደረቱ ላይ የመታው አባቱ ሲናገር በዚህ ጋር የገባ ጥይት በዚህ ጋር ነው የወጣው በወገቡ ጋር ሌላው ጋር ረብሻል ተነሳም ብላችሁ ሁለት መስጊድ ብላችሁ ትለያላችሁ የዓለም ህዝብ ለኢትዮጵያ መስጊድ እየጮኸ የዓለም ህዝብ የአላህ ቤት ተነካ ያለ የዓለም ህዝብ የአላሁ ረቡ ልዒዛ ቃል ተነካ ያለ ሱብሃነክ ሱብሃነክ አላህ ይጠብቀን ሁላችንን አኺራን በዱንያ ከመቀየር አላህ ይጠብቀን ኡላኢከ الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين እነዛናቸው ሙናፊቆችን ሲነግረን አላህ ይጠብቀን ከነፍቅና አኺራን በዱንያ የቀየሩ በንግድ የተለዋወጡ ግን የነገዱት ንግድ ከዛ በኩል ምንም ምላሽ አላገኙም ማለት አላተረፉም አይደለም መልስ አልመጣላቸው ማለት ነይ የቂያማ ቀንኮ ባሏቸውን የሚቀርቡ ሰዎች እኮ አሉ ባሏቸውን እንደናንተው ሰጋጅ ነበሩ እንደናንተው ለሊት ቋሚ ነበሩ አላህ ይጠብቀን የኛ ጌታ የልብን አዋቂ ነው ዛሬ ለተቀመጥክበት ስልጣንና ለምታገኘው ገንዘብና መንግስትን ፈርተህ ያአላህ ሱብሃነሁ ወተዓላ ድንበር ሲጣስ ዝም ስትል አላህ ዝም የሚል መሰለ ሱብሃነሁ ወተዓላ ሊያይህ ነው እኔንም ሊያይህ ነው ሊያይህ ነው እንጂ ጌታችን ሱብሃነ አልኻሊቅ ገኒዩን አንል ዓለሚን ነው ማንም ምንም አያስፈልገውም የማንም እርዳታ የሚያስፈልገው አይደለም ሱብሃነሁ ወተዓላ እንደው አለማፈራችሁ እንደው አለማፈራችሁ እዛ ቦታ ላይ ስብሰባ ላይ ኮሚቴ ተብላችሁ ቀርባችሁ አልቅሳችሁ ዲፌንድ አርጋችሁ ሙስሊም ኢትዮጵያ ላይ አንገቱን ቀና አርጎ እንደሄድ ወንድሞቻችን እናቶቻችን አባቶቻችን ልትታገሉ ሲገባ ያን ብለህ ታግለህ ተናገር ብትታሰር አይቆጭም አላህ ዘንድ ያለህን ደረጃ ታቀውማ ብትሞትም አይቆጭም ብትሞትም ለዲን መሞት ክብር እኮ ነው ያንን እኮ ነበረ ዱዓ የሚያርጉት አስሐባዎቹ ስልምና ሊያጠፋ የተነሳ አካል ይያለ አንተ ስለወንድምህና ይሄኛው መስጊድ ያኛው መስጊድ ይያልክ ተከፋፍላለ ስልምና ከስር መሰረቱ ኢትዮጵያ ላይ ላጠፋ የሚሰራ አካል ይያለ ክብር ለአላህ መሞት ክብር ለአላህ ሱብሃነሁ ወተዓላ ዲን መሞት ክብር ነው አላወቃችሁት ወጣቱ አሰልፉን ምሩን እኛ እንቀድማችኋለን ይያለ እየጮህ ነው እየተንገበገበ ያለው እናንተ ግን እዛ ያለበት ውስጥ እንዲኮረኮም መስራው አላችሁ አላችሁ ደሞ ድጀግኖች ወስገባችሁን አስራችሁ መትከራከሩ አላችሁ አላህ ይደድላችሁ እናንተ ያማል ያማል ያአላሁ ረቡ ልዒዛ ድንበር ተነክቶ አንድ ሰው ያአላሁ ሱብሃነሁ ወተዓላ ቤት ተነክቶ ካላመመው የጌታችን ፊኪታቢ መክኑን ያለው ኦሪጅናሉ የጌታችን ቃል الرحمن አለ እዝነተ ሰፊ የሆነ ጌታ አለመል ቁርአን
خلق الإنسان ينين ينان تمفتر كجيت هاتشن قال وحالانو بتاقوت الناب الناقو يا الله قال اند ذات هدر مسوايتو يا انقب قبوه لتنا قرسي قبال زابو تالي ليلوش مسجدوش لاي كورب شان تنسان هولتو مسجدوش بلا تحدسو قبط السيو جسكنو سياسة فر يتم عالم لا يليلة يتم عالم لا يليلة يمي ترشا مورد ينهال وندموش تقولت وندموش هوسبيتال بقوصل يتسك أيو بهمام يتسك أيو اسر بيت هتوش وندموش سيتوش لا يار كفا كفا ونتتا انت سلام اسجيري زينيا وزانيا وطلال مكلاتو آخر من متاساس مأساس يعلو إيه المسجد إيه نعم مسجد يجيه بزاقات وش بزيقات حسبنا الله عليكم إن أنت متاسافرو على جو متاسافرو لما سمعت متاورط وري لما سمعت أستي كالله سبحانه وتعالى قاني إن أنت إن نجادر نو الله سجود وردنا إن نجرو يعني ترى من الرد على نني من أنت جيت خشنا ميلان يت إن يا يالنا ويت سبحان الحي الذي لا يموت يا قاتل والله يا قاتل كلن بات يدرس بني الله بمسلموش لا يدرس ويالله قف قف السنت تح انو رب شاون قوان بيهون هيك الكانت هاي تبك رب شاون قوان بيهون مكناتهم دنبرات شوني تنكو مكناتهم مسجدات شوني يفرسو مكناتهم قرآن شونوزا تدرمسو عند قوشاشا لبولر مسخف عند مايت على انقوان قرآنو تطلو يا يوت بيش اوهو بينا قرو انقوان كانتي هاي تبك منبر وطه لمالت عربشو بيربشو انقوان حق اللاتو حق اتشو سنتنكا لمن عن ناس تولم الله يا يعلكو سبحانه وتعالى دنبرو سنكا من دنيالو هيو ومن أظلم مما منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين سبحانه وتعالى تراتي قبا يسونا قرى سوكال نويه يمعنا نقرى للم لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم من أين تكفون يان بدل بدل إيه سو يسرعوني هل بدل بدل سيلم يا الله بيت الله لا يوصى يكلك على سونا يا الله بيت يدر ما مسسو يا فرع الرسسو إيه نسو دمو ندر نتاقل الله عزونا عدوا لو قم من نتاقل بيت قم ناتا سلطان لا يتاقم تاتو حقا جوننا يا الله حق من ناقر قاقاتا تارا منو قال منو قالو دنبارو نتاقبك يا الله قال ناكو يدر رسا بن نقركو او ام ياسب النقر نبركو يعني نموات أرغن يازنو شي نمنم دنبار ندان نالف أجر لا إله إلا هو ندان ربش، نيان ربش أنا نعقل ندان ربش، الكيت ندان متى؟ أنت كم مسلم يا دار سبت نجركو؟ ما نت بمن عينة يجتانو متاعي، ويس عينة توم تتفنا جورا توم عيسى ما ميون على نجر، سوم بوك من عيون فهم لا يبصرو على سبحان الخالق، كوا الله منافق أصلا له، كاريانو تشا له منافق أصلا له، سوم بوك من عيون فهم لا يبصرو. أو قصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين على زكا أما الطرد مكافر وجه سبحانه وتعالى مالت عالم إياه يزغنن ويالو نقر عالم إياه إياه وصلو الرريالو نيما وراتو سواج اللو يعلم بالبيت وجه وقت اللاتو سواج مالت مي ورانا جيزاوين تبقو مي ورانا ماي ورا وريان انياكو زم بلن الله رب العزة نانتا ندقفان نانتا واتاتو اندت كبرونا دينون اندتا كبرونا ونجكو نانتا نجدر كفن يالنوكو نانتا دينون اندتا جانوت مسلمون اندتا جانوت انا يبالسا كان نزاقا تدقا كفاتو نسو ميلوتن ياستالا لفاتو انيا اندتا جانو مسلمون اندتا جانو كوان لا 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 ايه مسماري درق باتي قبا نانتا تقبائنات اندتا غنو ايه جوهننا يلفاني اللنوكو انده اندتا جنونا للمكو مسلمو مبتون اندتا جانو للم اندهت اندهولو اندسا ينناقران بيرا بشون قوان اندهت اندهولو ينناقران
ايه كل مسجد فرسو ايه كل قران تدرسو الخادم مكوف مسجد مارفس راساتون يموتوتن بعيناتو ياياتو علل دي يقصلوتن هوسبيتال هيداتو يغوبناناياتو علل دي بعيناتو ياياتو فيديو علل تنبركوكو اندي مسجدو سياركفكف تي بمن عينت ايتا نو قوي متتايوت ني الغباغنيم الغباغنيم this much يفرحان دي اخرا كون اندم فرا يتنغرنكو اندي اوكي كبوليتيكا غاسرو እኛኮ ስለ ፖለቲካ አይደለም አሁን እያወራን ያለነው እኛኮ ስለ መንግስት ግልበጣ አይደለም እኮ እያወራን ያለነው እኛኮ ስለ ክልል አይደለም እያወራን ያለነው እንዴ እኛኮ እያወራን ያለነው ስለ አላህ ቤት መደፈር ነው ሱብሃነሁ ወተዓላ የሙስሊሙ እኮ አንደኛውና አንደኛው ነገር እዚህ ምድር ላይ ያለው እኮ የአላህ ቤት ነው አንደኛውና አንደኛው እኮ የአላህ ቃል ነው ሁሉ ነገራችን ዜሮ እኮ ነው ከአላህ ቃል ውጪ የአላህ ቃል የሚነሳው እኮ ላ ኢላሀ ኢላላህ ሚል ሰው ሲቆም ነው ዱንያ ላይ አላሁ አክበር ለማለት መሳቀቅ አለባችሁ እንዴ ወንድሞቻችን ኮፍያ አርገው ለመሄድ ኢትዮጵያ ላይ መሳቀቅ አለባችሁ እንዴ ለዚህ ስራ እኮ ነው እነሱ እየሰሩ ያሉት እናንተ ደግሞ ያን ተቀብላችሁ ልትጫኑ ነው የሚገባው ወይስ ዲፌንድ ልታረጉ in everything እንዴ ኦኬ ስለ ፖለቲካ አታውሩ ግን የመስጊድ መደፈር አይን ያወጣ እኮ ነው ወንድሞቻችን መርከፍከፉ ላያቸው ላይ ጥይት ታንክ እኮ ነው የቆመው ደጅ ላይ ስናይፐር ጥይቱ አለ እኮ እኛ እጃችን ላይ ወርውረውት የወረወሩ ጥይት ፈንጅ ሳይቀር አለ እኮ እጃችን ላይ በምን አይነት እይታ ነው አደባባይ ላይ የወጣን ኡነት ልደብቁ ነው እንደምትፈልጉት እናንተ እኛ እኮ ስለሌላ ነገር አይደለም ያወራን ያለነው እኛ እኮ ስለመንግስት አይመለከተንም እኛ ስለክልል አይመለከተንም የአላህ ቤት ያፈረሱ ነው ያሉት ዲናችንን ሊያጠፉ የመጡ አካሎች አሉ ነው እኮ ታዲያ ይሄን ዲፌንድ ማረጋት ትችሉ እንዴ እናንተ حسبنالله ونعم الوكيل الله ያጣራን ነው ለነገሩ ያጣራን سبحانه وتعالى ያው ይሄን እኔ ማለት አላቀም እኔ ወይ እንግዲህ እኔ የማይበት አስተያየት ትክክል አይደለም ከሆነ አላህ ይግለጽልኝ ሙስሊም እህቶችም ወንድሞችም ያዩበት ያለው አስተያየት ከተሳሳተን አላህ ይግለጽልኝ እንደዚህ ጦር ይዞ እንደዚህ የሚገባው የት መሰለ እንደዚህ ፊቱን ሸፍኖ የሚገባው የት መሰለ መስጊድ ውስጥ ቆሞ የሚገባው ምን ላደረጉ ይሄ የት ውስጥ መሰለ እንደገቡባቸው መስጊድ ውስጥ ገብተውባቸው ቆና አላህ አክበር ይሉ ያሉት ወንድሞቻችን ማለት ከዚህ በላይ ምን ነው የምታዩት እሺ ላሳይህ ሲያርከፈከፈበት እና ላሳይህ እንግዲህ በደንብ እይ አይ ዶንት ኖ ኔ ወይ እኛ የሚደርሳ መረጃ አይደርሳችሁም ከሆነ አላውቅም እንጂ ልብ ብለህ ተመከተኝ እንዴ ኦ حسبنا الله ونعم الوكيل ኤው ኤው ايو شعر كفكف ايو مطاشي ايو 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 مسجد بر لاي ليه مسجد وسط بر لاي قومو كونومي تقصو تنبرككو بوليسو كزي بلاي مندنو مايت متفلقو ليه مسجد بر لاي تنبرككو اندي يتقصا በማንነታችን በዲናችን እኮ ነው እየተናገርን ያለነው እንዴ ከፖለቲካ ጋር እኮ ይሄ አገናኘው ወጥቶ መንግስት የተናገረው ነገር አለ እንዴ ለሙስሊሙ ህብረተሰብ ከምንም አለመቅጠሩ ሽንጡን ይዞ ማፍረሱ ትክክል ነው ያለም ይከራከር አለ حسبنا الله ونعم الوكيل الله لا يعين نو سبحانه وتعالى አይምሰለ የስልጣነ ዛሬ ለሊቱን ምን ሆነ እንደምታደር አላህ ብቻ ነው ያውቀው ሰማይ ምድርን የዘረጋው ሩህህን የሰጣን ምትናገርበትን አፍና ምትይዝበትን እጅ የሰጣን ጌታ ነው ልትፈራ የሚገባው እንጂ ስልጣን ላይ የተቀመጠውን አይደለም የአላህ ረቡል ዒዛ ነው ስልጣን تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير وسانيو يا الله نو سبحانه وتعالى انه ማለት እኔም እጅግ በጣም ውስጤ በቃ አንዳንዴ ቃል ያንሰኛል እኛ ከመንግስት ጋር አይደለም ችግር ያለብን ወይ ደግሞ ከብሔር ጋር አይደለም ችግር ያለብን ወይ ደግሞ ከክልል ጋር አይደለም ችግር ያለብን ዲናችንን ያጠፋ ያለው አካል ማንንም ይሁን ማንንም ከሱ ጋር ነው ችግር ያለብን ይሄ ደግሞ ፖሊሶች ገብተው ሲያርከፈከፉ ስለአየን የበላዮቹ ምጃቸው አሉበት ብለን ወሰንን ምክንያቱም ፖሊስ አይታዘዝም ከላይ ካልታዘዘ መጥቶ አያርከፈከፍም
سنايبر يزو زورياون اندزي عينت تلك تانك برلاي قومو مسجد برلاي من يزو لغبا انشات يزو عالن ديو اندموشي مصبحانا اتشو عندان دوچو مصبحا مقطاريا نيازوت كذا بترفة جلبية اتشو لبسو يدو عبالك سمني مالك سمال فلق من يزيبو تاري لمن الناس تاولم سن الناقر يتنكربو لأيكر يتقامت كبت ومبر متن ناقرو تهدوا بايلاي يوت اكونو ياسرر يالو ياسمان بتعاون يقول لك عند أرجع بتشون هذا الله رب العزة لما خلقكم إياسا يونو مصروا تنصرا نعم تبدأ بقول الله إذا بقول مياه تعلين يعني تا كل نمي قط أترنا لجيت عند مسلم ما يتحل بتر يا سريان دين نعم تل أدو كوسو نعم تل كذاب وطالع سو غرو مسلم وعما يعني أنت عندك ميلون أسبانو كقولنا شو كومن سندق فاتو نعم تدمو نعم نعم مسلمون إثيوبيا لا يلون إنديش شمال كاك مسارو كونه ياي هون هي هل من جرانو ميونو نجاي هونا الله هلا يا الله كونه سلطانو نعم تنمي أسكمة تزغن وده الله نو يسولج مسلم وده الله نو تقول تنمي أكربو كلا بزوج ولا ما تشلون نيا بزوج شيخو تشلون بزوج استاذو تشلون بفيت يعني زاري لا تكمل تعطوا بتنا جركو بفيت خوفي لا في قماتو يقرار تصدقون نبر زاري من نو يقرار تنمي صوت أفا زاري من نوي قدرن يميل صوت أفا أو ناس الطالع كذا كم تعيد أفا تعلو كهونو نجاري أفا تعلو مش أفنو علو وشن تعجوني زود أبوك كرا كرا علو مسلم يدا شمال كأنا يتوح على يالو أهون مال كم ما كوه تاتو شو بيجي بيت ويجي مسلم بيت مسلم بيت ده إيه كوي أمال كوه بتاعكود مسلم بيت بيجي بيت ويجي كوه وتاتن يدا رو كسر كي يفتحش يسافر كلامي بمسلم نتاتو ده السلام عليكم مالتي يفرى تكبير لمرت ما شرط أقل بتدي I don't know أني وي راسا شو غرا غرا تو أشو سون غرا يا غابا شونا وي دمو يالا شو بتن نجار وي يال غابا نجار نيا خلا وتا شو نجارون زم بلا شو هي يلا تفاتو انت نا صوف اتصافون يا نار لما نيام فلقو استي عندي دك عندي سو ويتو نا تناجارون دينا بلا شو تناجارون ايه؟ ارى ازانو ازانو لا عمّا ازانو لا مسلمو ازانو وستو ارر دبني يا لاني علو حسبنا الله ونعم الوكيل ولات بطعم لم يصازنو اجيك بطعم لم يصازنو اجيك بطعم لا حول ولا قوة الا بالله I need a hot tub. Thank you, Mama. Thank you. What? I can eat. Mama can eat all of this. I'll get just only sick. One. I give it to you here. Yep. Yeah. Thank you. I'm taking. Don't pull it. Cause you'll end up out, Ushi. Okay. As you got, she mama. What, mama? As you got, not the neck in your she. What the? Not the neck, Ushi. Don't pull it. If you pull it, it's gonna be sweet all. No, you zaga. عفوا انقدي لا الله بالله عفوا بالنش حسبنا الله ونعم الوكيل عفوا بالن بيا لو ني بتو ندم دون بول ني نزين القران اياتوج سبحان الخالق وتكبر وقالوا من عليه قدمم بيالو تناغرالو بتدغاغامي يتناغركو النغر نو سبحانه وتعالى من على قل ان كان اباؤكم وابناؤكم واخوانكم وازواجكم وعشيرتكم واموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها احب اليكم كنزي كله
سبحان الخالق ينقرن مالنا لببلو نقدو بيتسو عباتاتشو أبناؤكم لجوتشاتشو جنزباتشو تداراتشو بيتسواتشو جنزب كزي كزي سوا سواتشو تجنزب يور دال دموي انكسر اللمبلاتشو متفروت جنزب هيولاتشو بأ الله من قال لك هما التاقل بلتوك هنا أحب إليكم من الله كالله سبحانه وتعالى توداجك هنا ورسوله كنبياتنا صلى الله تعالى عليه وسلم وجهاد في سبيل في سبيله بأ الله من قال لك هما التاقل توداجك هنا أنت قاك قرر لببالون قدي سبحان الخالق من على إن يجتا أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين له فتربصوا له يا الله أمر اسكمي متدرس ندزي ولا تطبقوا من عينات قطعة دمي تطبق يا سو كالله سبحانه وتعالى بيتسبون جنزبون نبرتون زوري ولا يالون ياسبلتا كنبياتن صلى الله تعالى عليه وسلم با الله من قال لي متاغل مالتون دنو لدين ما قوم كونو با الله سبحانه وتعالى من قال لي متاغل مالتون دنو لتقمت كبن نجر بحق مسرات كونو يتم يون اوفيسم هون هوسبيتالم هون دانيام هون يتم هون بوليسم هون منام هون كالله سبحانه وتعالى قاسبلت يعني جيتا لي عين نو يانداداتشنن من كل نجر يسو سبحانه وتعالى سبحان الخالق من عالم يو يعني ناتون تابوتو فالقو ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين يفتننا عن سبحان الخالق بغنزبات بفرحات هم فرحات لا يساقوك على چنك لا يالو عند موچن توچانو بفرحات يتوب على ينورو الناس فرارون سوى تالو يو يني عجي تافتنا عنه عليكو قاسم عنه محل عنه يعني ناتون لمن دنو لأينا سبحان الخالق لأبطر لليك تكك لأني الله نفلق اللهم آخر اللبن يمين دين إلي موت اللهم يمين لليك أمي قلب أبطعون دمو لليك هندزاكونا مصيفاكو سيمتاكونا تكك لأني إيمان اللهم منافقا من لليك الله تبقى كمنافقا مونين من نانتان الذين إذا أصابهم مصيفاتون قالوا إنا لله وإنا إليه راجعون مصيفا سامت أبطعون إنا لله إن يلا اللهنا يا اللهنا ولا اللهنا من الملصو من على النم من أم عينة مصيبة سمعت عسيا قط ما شيء ما رتودنا ديناوي نجارم سمعت دينا شوم سنكا أن يقول الله تملاشنا إن النجار زملنا لا يقبل ملالو مصيبة ما تباشوا سوما تباشوا أن يام تملاشنا إهم سو هيدا أن يام تملاشنا ديننا منا كنجار يا الله إنها جقات ميت أسنجا زلاي زم من الله جبا مكناتهم أنيل ودع الله نين كالله نين متى ودع الله ما لسانه سبحان الخالق والملو أفحسبتم أنما خلقناكم عبسا وأنكم إلينا لا ترجعون يا سولجي أسواتنا برندي يك عماتني بالانو أنما خلقناكم عبسا زم بلا نفتر ما تمسلاشون وأنكم إلينا لا ترجعون ودنيا ما تملسوا مسلاشون أبا فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش العظيم سبحانه وتعالى خلقنا مودا زاهي عجوشنا سنه دمو مستطان زهرين من سراونا ديني يتدفر ديني يتنقى أنت إيهن يوم مسجد يعني يوم مسجد يالك تناقر له أحسب الذين سبحان الخالق من على أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون يسول الجاسب لندي آمن يالله بلو لا يفتن يا سوال لندي أي يقولوا آمنا أمنا البلو وهم لا يفتنوا لا يفتنوا سبحان الخالق معنا ولقد فتنا الذين من قبلهم كان أنت بفيت يلون كان نصب فيت يلون فتننا فلا يعلمن الله الذين صدقوا الله لماك تكك لأنيون أنتنيون حقون يعزوتن حق لا يعلوتن ولا يعلمن الكاذبين كاريو تننا وش كامو تننا كالله من قر لي ألن يالو أمي عشوتن لا ملايات لمن الله سيقرتنا لي سبحانه وتعالى ايام دان دارتشن سيفتران من اندمن نوني اقام جنن ان انانتا متان ازي دنيا لايكو يمتان سانن ورندين ومسروت يجهنمون جهنم جنت جنت بيبا ماج سارتشي ماج هيجي دنيا لايينا لي سولج لزانو يسرانو آخرا لي اندي ستان انجي اني لم يتم دمي هيد ايام دان دارتشن سيوستان لاتشوت ايه مسيج ميدرساتشو فامولو يتم دمت هيدو الله اقام
ግን ቂያማ ቀን ስንቀር ኪታቡ ሲሰጣ የሰራ ነው ከነ ደቂቃ ከነ ሰዓቱ ከነ ቦታው ከነ ቀኑ ከነ ወሩ ከነ አመት አመራቱ ትችች ብላ ተመጣለች ወወጀዱ ማ አሚሉ ሐዲራን አለ የሰሩትን ክተት ብሎ ተደርድሮ ያገኙታል ولا يظلم ربك احد الله رب العزه بارتون مي مي بدل አይደለም بدل አይደለም حاشا لله لا يحنو انت لمني لم يعنو ليلي لا ينيا جيتا ولقد فتن الذين من قبلهم فلا يعلمن الله الذين صدقوا ولا يعلمن الكاذبين وشتاموجون سبحانه وتعالى سبحان الخالق وعلى الناس دمو بدلوچون اهون انيا مسلم لا اندي انا بدل ميساروتن ام حسب الذين يعملون السيئات اي يسبقون ساء ما يحكمون الناس مؤمنين امانيوچن የሚያሰቃዩنا بدل የሚሰሩ ሰዎች እኛ ከኛ የሚያመልጡ ይመስላችኋል ምን አይነት ውሳኔንና ምን አይነትን ዲሲዥንን ወሰዱ የከፋን ውሳኔን ወሰዱ አለ ساء ما يحكمون ለምን ይዛቸዋል እነሱንም የፈጠረው እሱ ነው سبحانه وتعالى من كان يرجو لقاء الله على سبحانه وتعالى من كان يرجو لقاء الله الله سبحانه الخالق ما غنايت مفلق سو ما جيت مفلق سو فان اجل الله استغفر الله العظيم فان اجل الله لاتي انينا انانت دنيا لا يتشانون احنا اقواتنا نلفالن الله سبحانه وتعالى اخر علينا غنايا لنا ميلو قلباتنا لله سنطفى يقرطان طيقالن الله هي برحمته نلالن لمن قعوان سلام الناس الله غا مغنايتن سلام الناس ياتي كان دمو ماچناتاله يمغنانيوا كان يقطروا اق ماچناتاله وهو السميع العليم السو دمو سبحان الخالق سمينا واقي نو ياندندون منناغراون سبسبا وسط منناغراون تدبقان منناغراون بسلك لبچا تدواولن دمو كسبسبا وچي منناراون دين الاسلام يتقطع اهت وندموچ يتقطعو يتغرفو يتسقايو تيت راساچو لا يتكفكف دينون لتطبق تقمط تدبق كليلا غا ابره لسلطانه هنا لغنزب له متمكاكرونم يا قال سبحان الخالق دين قلد سبحانه وتعالى يناغر لينيا جيتا اشي ومن جاهد فانما يجاهد لنفسه على تعالى ينيا جيتا ايو ومن جاهد جاهد مالت انت اهو هي جبتو كسوغا مدبادبن بتشانو كنفس غا جاهد الله رسول صلى الله تعالى عليه وسلم من اندالو لنغراجو كتلكو جاهد يمچرشاون جاهد يچرسو غزي كتنشو جاهد ودا تلكو جاهد تشاغاغرن علوچو يا رسول الله دمو كزي بوالا من عينت طردنات الله بلا صلى الله تعالى عليه وسلم سيطايقواچو اصحابواچو كنفسياچو غالو نفس كسنت شيطان بلاي متاسچغر نفس مسالاچو يالن نينا انانته لمن يدنيا نغر تفلغالچ لك اكالاچن الله رب العزه اكالاچن كافر نو سبحان الخالق يفطرن ውስጣችን ደሞ ሩህ አለች ያቺ ሩህ አላህን ትፈልጋለች ነፍስ ያ ደሞ ወደ ሌላ ምትወስዳለች ነፍስ ለዋማ ነፍስ ለአማራ ምትወቅስ ነፍስ አለች خير ነገር ደሞ ምትናገር ነፍስ አለች ውስጣችን سبحان الخالق ያቀናል አካላችን ምግብ ውሃ መጠጥ እንደሚፈልገው ከአላህ ሱብሃነሁ ወተዓላ መንገድ ከቁርአን ከሶላት ከዚክር ስንረቅ ሌላው አላህ የጣላው ነገር አበረታችንና እዛ ላይ አጋዥኑን አለን እኔና እናንተ አላህ ይጠብቀን በራህመቱ በእዝነቱ ዘየነ ለሁም ሸይጣን አዕማለሁም አላ ሸይጣን ውብ ያረግላቸዋል የሚሰሩትን ስራ እሺ የኛ ጌታ ምን አለ ሚላፋ ሰው ሚታገል ሰው ومن جاهد فانما يجاهد لنفسه ሚታገል ሰው ሚላፋ ሰው ሚላፋው ለነፍሱ ነው سبحانه وتعالى ان الله لغني عن العالمين لدينو سيلፋ لحق سلفا لمسجدو سيچوخ لقرانو سيچوخ لالله سبحانه وتعالى دنبق تنكابلو سيچوخ ميچوخ لا نفسو الله رب العزه لغني عن العالمين كمان منم ما يسفلقو ادلم يا حبتاموچ يا بلايوچ بلاي
يعزاجوش عزاج سبحانه وتعالى كل قططر بسوجنا سبحان الخالق لمن إهن نصرف لدين إهن نعرق وإهن صرف بلون دائم مالنو لا رأسونا ميصرف لمن آخر على سيهد بدين تقرار طيموتو سواج بدين تكتات فيموتو سواج من اندميلو تاك الله تيك أباك سوو سياجو النسو يكان أباكو دنيا لاي تمال سمتان عصر عند ذات قرار تنبهيدن إلالو لمن الله ميسات أو سطوط على سولج يازغاجو نبياتوج بمولو تاريكاتو ستايو تساق عيتوال ودى الله يكعرابو سواج بمولو تساق عيتوال لمن حقا سليازو حقا يازا سو كل يتقبين نتاين وروم يتقمت عبا السلطان لايه اللي تقبين قبان ان انت قنا ان دو تشاتو يسراتو على تشوت يتقمت عبا السلطان ان دو تودبو زوريا تشولا يالو ان دو وداتو يا الله دنبر يتقصاتو يا الله سبحانه وتعالى دنبر يتقبقسو بيسقايم شجر بيدرسباتو الله رب العزة زند كن درجاو كفرو ميرو يا شجرم دمو غيزاوي ناو انجي زلالما يادلو دنيا ان كن باخران دنيا ني قيرسو شجروم ازي مالو آخر عملي قاله الله زمائلهم سبحانه وتعالى سلزي سبحانه وتعالى والذين آمنوا وعملوا الصالحات لنكفرن عنهم سيئاتهم ولنجزينهم أحسن الذي كانوا يعملون على سبحانه وتعالى أياتو سبحان الخالق يأمنوا صويت وعملوا الصالحات كزمل كام يسروا كان زباروك الله مزقبا برحمة بأزنته لنكفرن عنهم سيئاتهم وانجلاتهم سيطاتهم النابس الله تهلل ولنجزينهم أحسن الذي كانوا يعملون جزاء دمون سيطاتهم سيساروت كنبرو بلاي هنا جزاء سيطاتهم ستامت لتنورنو زاري لتقمتك بسلطان إهين يا مسجد هلتو مسجد وشوستي مياس خافرك عند مري هونو كتاك أمات أصو ما يتطبق أنجر جيزيون يانتطبق أنجر جيزيون يانتطبق أنجر وكلا عطو أنت تكراتي هالو هينيو مسجد هينيو مسجد هينيو يني هينيو يني لاينا لهو عالم ييتو هالو يا الله بيت تنكا بلونو يا الله سبحانه وتعالى قال مري الله تطالى بلونو ييتو هالو أيه لرأسها چنسن للناس بيقبال لدينا چنسن كوالا يالون هزباس كوالاتشن يالون هزبنو للناس بميقبو بتالي عمرار لا يتكمت أسو عربشو ليلوچو مسجدوش عربشو ندو عنوار مسجد تربشو انقوان بيخوان عيقوش امنا برن دزي تاركفكفو باچو ساي ربشو واندمو چانغتاشون دفت تارغو ساقدو علماو چاچونا مشاي خوشو يالوتننا مجلس يالون تاكبلو مرحبا بنو الله يودد اللاچو مرحبا مالتاچونم ودبي تاتو يجابونو يار كفا كفا باتو مسجدو ستكبيرا سما هولونو police يار كفا كفا باتو كاتي متا police مسالة منو police وتو كالينا بوتاي متاس مسالة تو police وتو زو ادسابا لي زو ادسابا امرا اميمرو police وتو كوناتو كاتي متو مسالة تو لتشافونو تو مكراناتو لي انت ين يمسلم امرا تبلاتو تقمتاتو عالم بعيني ايو عالم زجنن يالو يتقرارت ايو اندمو تشاتشنن اقال ايا ياتو ياسازنال الجيقبت ام ياسازنال ياسافرال الله رب العزة جيت هاتشن كلو نواكينو البدل ايو تشن يتبدلو تنبدلوش السو سبحان الخالق ذو القوة المتينو ينيا جيت ها فعال اللي ما يريدنو ذو العرش المجيد فعال اللي ما يريد اذا اراد شيئا ان يقول له كن فيكون ميل جيت ها عندنا قرن ديون سيفلك هوني لوالي هونال قلبت قط مارك يشلال لنيا جيتا سبحانه وتعالى يان ينبرون ان دال نبر مارك يشلو نقرون على سبحان الخالق خلفت نيشنوتي نقرن على سبحانه وتعالى عند سو يتقمت أبت خلافين نتعله بموتم بقرارتم حق ان يزونو لنا قرن يقبو إيه كل مسلم مستو دمتوني علو على بلا يالا مسلم مستو قروني علو زاداكوت ملاتوه مسجدوش لاي نزي مسجدوش لاي كولتو مسجدوش تيرب شالتن سنبلاتو ستنعقو عالم آفراتو لاي ولاي قوش ولا نايتن باي هون نورو يقوش اي نبرني وندموشي بسلام سقدو سيوتو فرطن لاليتون قوش ولاني يتبقى النبرني قوش ولان وندموشاش المسجدم سيهدو يتنقا قرنر سفرس بأين يتعين عالمي ايو نقر نانتو تاتو كولتو مسجدوش سوستو مسجدوش مياسافر مكلاتو ما انت عالمه هنا اكده
ታድሶ ያላችሁ ታወራላችሁ ታድሶ የሚለውን ቃል ራሱ መጠቀማችሁ ያሳፍራል ታድሶ የሚለው ቃል ከየት እንደመጣ ስለምናቀው ስለ ታድሶ ይያሉ የሚናገሩ ሰዎች እያጠፉ ያሉ መሆኑን ብታቀው ኖሮ ይሄን ቃል አትጠቀመውም ነበር ሙስሊም الله رب العزة perfect አርጎ ዲናችንን ሰጥቷል ማንንም አጥቶ የሚያድሰው አይደለም እስልምናችን ማንንም አጥቶ ከአላህ ውጪ ምናመልከው የለም ምን ለምነው ምን ጠራውንም سبحان الخالق يا سماء يا مدر بالبيت يهونون شركن الله رب العزة يطبقن ሁላችንን በረህመቱ ከልብቅም ሽር ከግልጽም ሽር شركن እንኳን የኛ ነብይ ሲያስተምሩ صلى الله تعالى عليه وسلم እና አንተን ተውና ማለት ነው ድፍረታችሁ ራሳችሁ ንጹህ ያረጋችሁ እንድምጠቁሙ አላችሁ አላህ ይጠብቀን ስለ ሽርክ እንኳን ሲናገሩ የኛ ነብይ እና አቡበከር الصديق رضي الله تعالى عنهم ለዲን ሁሉ ነገራቸውን እየሰጡ ምን ታውክ ሁሉም ሰደቃ ሲሰድቅና ገንዘብ ሲሰጥ አቡበከር رضي الله تعالى መጣ ዑመርም ሰጣል ግማሹን ለቤት ሰዎች እትቼ ግማሹን ይዤ መጣ አለ عمر رضي الله تعالى عن ابو بكر سيطيق لم يتصوّج من توكس الله اننا سبحانه وتعالى يا الله ملك يا لو يتصوّج يتجلّى يلّين بمول لا الله ستجلّى النزيل من اندارتشو تاكالاتشو يا نبي صلى الله تعالى عليه وسلم قاقو جاج رمجا يا النسى يشرك النانتا لا يفرع الله قالوتشو يا رسول الله صلى الله تعالى عليه وسلم اندي تارق انو كزام من التبقو የምትጠበቁበት እንደዋ ልንገራችሁ አሉ። ሽርክ ብዙ አይነት ሽርክ አለ አላህ ይጠብቀናልላችሁ። እንዴት ነው የምንጠበቀው? አላሁመ ይሄን ያዙ አሉ። ኢኒ አዑዙ ቢከ ባንተ ተጠበቃለሁ አን ኡሽሪከ ቢከ ወአና አዕለሙ አውቄ ባንተ ላይ ሌላ እንዳላሻርክ። ወአስተግፊሩከ ሊማ ለአዕለም اللهم اني اعوذ بك ان اشرك بك وانا اعلم واستغفرك لما لا اعلم صلاه دم يا شركت انت نكرتا طيقهالو مكراتم سلطانن تنغبغبو سيواد شركو است يغبال غنزبون كالله بلاي سيواد شركو است يغبال شركوج بزو عين الشرك كون يالو الله رب العزه دم غني سلهونا ازي قال بلاي كسو بلاي ياسبلطرو النجار يقال ازو استالو كجيت خشن كالله قال كالله سبحانه وتعالى بلاي ياسبلط نون ازي وسط بالانس عليش قلب وسط اسوان نو مياوينيا جيتا كلاتشنن هين نو مياوا هي يا الله بتشا نو قلب قلب يا الله بتشا نو ولا تزكوا انفسكم هو اعلم بمن اتقى يا لو لزالن راساچونه كاب كاب انداتارو الله بتشا نو مياقو ما نسون اندميفرا قلب يا الله سبحانه سلازي اهون مناغر نفلقو زابوت على يتقمطاچو የተቀመጣችሁ ተሹማችሁ ዘጠኝ ተብላችሁ የተቀመጣችሁ አላችሁ አላህ መልካም ስራችሁን ይደድላችሁ ስታታችሁን አላህ ይቅር ይበላችሁ እባካችሁን ስሰሩ መጀመሪያ ያአላህን ድንበር ጠብቁ መጀመሪያ የሱብሃነ አልኻሊቅን ድንበር ጠብቁ ሰማይ ምድሩ የሱ የሆነውን ጌታ ሲቀጥል የሙስሊሙን ህማም አዳምጡ ሙስሊሙ ተቃጥሎ ነው ያለው ወጣችሁ ንግግር አድርጉ ወጣችሁ ንግግር አድርጉ ፈርታችሁ ቆኖ እናንተ ቆ አሁን ቆ ንግግር ማታረጉት ቆ በሚትናገሩ ንግግር እንታሰራለ ወይ ብላችሁ ነው እንጂ የሆነው ነገር ከመናገር ምንም ወደ ኋላ የሚያስይዝ ምንም ነገር የለም ሐቅን አላህ ያቃል ከኛ ብደብቁትም አላህ ያቃዋል እኔ ምን አግራችሁ አንድ የሙስሊም እህታችሁ ነኝ ምናገረው ንግግር በአላህ ዘንድ ይመዘገባል በመላእክቶች ዘንድ ይመዘገባል الا لديه رقيب الا لديه ما يلفظ الا لديه رقيب عتيد عندتن ነገራት ቀርቡ الله ይጠይቀኛል ስለምናገረው ሁላችንንም ይጠይቀናል ሁላችንም ሐላፊነት አለብን ሁላችንም ከሐላፊነታችን እንጠይቃለን ስለዚህ እኛና ከብራችኋለን እኛና አንተ ለመደገፍ አቅማችን የቻለውን እየጣርን ነው እናንተ ግን ዑማውንና ሙስሊሙ አንገቱን የሚደፋበት ነገር ላይ እንዳሰሩ ያኔ ሲሆን ሌላ ነገር ውስጥ መግባት ስለምጠብቅ ያ ሲሆን ወደ ሌላ ነገር ነው ወጣቱንም የምትገፉት ሙስሊሙንም የምትገፉት ምክንያቱም እናንተ የተቀመጣችሁት የሙስሊሙን ድምጽና የሙስሊሙን ህማ ልታንጸባርቁ ነው እናንተ እንኳን ያላመማችሁ ካላችሁ በጣም ያመማችሁ እንዳላችሁ እናቃለን ውስጣችሁ ግግብ ያለ እንዳለ እናጠቃለን አላመማችሁም ብዬ ማለትም ደግሞ والله اعلم ቀልባችሁን አላህ ነው የሚያውቀው ግን እዛ ጋር ስትቀርቡ እናንተ እንኳን የራሳችሁን ስሜት ማንጸባረቅ ባትችሉ
يا مسلمو تياكي هنو يا مسلمو همامي هنو عند عند يا مسجدو تشاتشو فرس عندكم يا فرسوت مسجدو تشاتشو تسرطون لكارو اهتو تشاتشو عندما تشاتشو اسر لا يالو دفتو سيتن سابسو ومعسر مرغو حسبنا الله عليهم اهم بدل يفتسامو عندما تشاتشو لا يتيي تيار كفا كفو لهج نكارو لن ما تشم هنا نفاتا ما تشم السن دومكو لار كفا كفو تفومالو انت سارتافيكيت ساتالو እሱ ለአርካፋካፉ ሰርቲፊኬት ሲሰጥ እናንተ ዛላ ማበረታቻ ቃልን ምጨምሩዋላችሁ ስለዚህ አላህን ፍሩና ሱብሃነ አልኻሊቅ ያአላህ ሱብሃነ ወተዓላ ድንበር ጣብቁ እኛ የፖለቲካ ችግር የለብንም ከመንግስት ጋር ጸብ የለብንም አሁን እየጮህን ያለነው አማራሩን የሚያዘው ካላይ ያለ ስለሆነ ካላይ ጀምረው ሲወርዱ ሃይማኖታቸው አንድ ነው የታያዙ ናቸው እዛው ውስጥ ደግሞ ሙስሊሞች አሉ ሙስሊሞች ጥርሳቸውን እንዲያሉ የተቀመጡ አሉ እነሱ ስላልተናገሩ እኛ ዝም አንልም እንናገራለን ዛሬ ነገም ከነጎዳም ዲናችን ስለሆነ የተነካው ሃይማኖታችን ስለሆነ እስልምና ደግሞ እንኳን አንድ የሆነ አካል ከውጭ ኃይል ጋር ተሰብስቦ ሊያጠፋው ዓለም ተሰብስቦ ላጥፋ ቢል የሚጠፋ አይደለም አላህ ነው እኛ ላይ ያለው ሱብሃነ አልኻሊቅ ስለዚህ አላህን ፈርታችሁ ሱብሃነ አልኻሊቅ ለዲኑ ለተቀመጣችሁበት ነገር ብትገደሉም ብትጫፈጫሁም ብትታሰሩም ዲፌንድ አርጉ ሙስሊምን ወንድሞቻችን አረበሹ መስጊዶች አትከፋፍሉ እኛ ስለ አንድ ነገር እየሰበከን እናንተ ከሰከሰር መከፋፍሉ ከሆነ ተደብረው መናገሩ ጥቅሙ ስለ አንድነት ወዴት ወዴት ነው እየመረጣችሁ ሰው ነው ያላችሁት ንግግራችሁ ጣልኩ ስለዚህ አላህን ሱብሃነሁ ወተዓላ ፈርታችሁ አሁን ስለ ዲኑ ቆሙ ስለ ሙስሊሙማ ሙስሊሙማ በአገሩ ላይ አንገቱን አይደፋም ኮፍያ ያደረገ እንደዛ ገፍትሮ ሽማግሌው ለሁለት ፖሊስ ይሄ በሰደፍ ኮክ ሲያረጋው ያኛው ወገባቸው ላይ ሲወረውራቸው ከግርግዳ ጋር ሲጋጩ አባቱ አይተናል አለኝ ቪዲዮ እዚህ አለኝ ቪዲዮ ሁለት ፖሊስ ለአንድ ኮፍያ ስላደረጉ አባታችን ኮፍያ ማድረግ ሊሸማቀቅ ማለት ነው ለዚህ አብራቹ አትተባበሩ አላሁ አክበር ማለት አያሸማቀቅም አላሁ አክበር ካልተባለ ምን ሊባል እዚ ላይ ልሰሩ ይገባል እዚ ላይ ዝም ብለጥሩ አይገባም ይሄ ያአላህ ድንበር ስለሆነ ሱብሃነሁ ወተዓላ እንኳን እዛ ሀገር ላይ እኛ ምን ኖርበት በሌላው ሀገር ላይ እንኳን አዛን አልተከለከለም እህቶቻችን ከስምርት ከትምርት ይታግተው ይሄን ቆይ እየሰራን ነው እየሰራን እየሳ እስቲ ወጣቱ ታንፍሱት ዴ ውጡና ተናገሩ አሁንም እኛ እንድንመጣና ይባጽ እንደ ወድካችን እንድንሆን ብሰሩ ሊሆን አይገባም ይሄ ሙስሊሙ ታሞለ ያለው ኢትዮጵያ ላይ ያለው ውስጡ እየተንፈቀፈቀ ነው ያለው ውጭም ያለው እንኳን እኛ አገራችን ተወልደን ያደግንበት የዛ አገር የነበረ የውጭ ዓለም እየጮህ ያለው ኮይ አላህ ድንበር ተነካ ብሎ ነው እስልምና ሊያጠፋ ለተነሳ አካል እናንተ ቆጭላችሁ ይሄኛው መስጊድ ረብሻን ተነሳ ቢይቀው እንዴ አንስተው እንኳን ቢሆን ልትል አይገባም ይሄን ንግግር እንኳን ሳያነሱ ቲሂ መስጊዳቸው ፈርሶ ወንድሞቻቸው ተቃጥፈው ባለፈው ጁማዓ እየተሰናበቱ ቆሞ መስጊድ እየሄዱ ያሉት እነሱ ሐሳባቸው የነበረው እኮ ይሄን ጁማዓ እኮ ማንንም ሰው እንዲቀር ነበር ከመስጊድ ፈርተው ጥይት ፈርተው ወንድሞቼና እህቶቼ ከመስጊድ ሊቀሩ ግደለኝ ብለው እየተገለበጡ ይመጡልሃል እየጨመሩ ያንን ነው እኛ ዲናችን የነገረን ያንዳንዳችሁ ኢትዮጵያ ያላችሁ እህቶቼ ወንድሞቼ ለእናንተ ማስተላለፈው መልእክት አላሁ ረብል ዒዛ የሱ ባሮች አሉት የሱ ታዛዦች መላእክቶች አሉት ሰማይ ምድር ነው የዘረጉ አላሁ ረብል ዒዛ ለዲናችሁ ቀጥ ያላችሁ አላህ ያርጋችሁ በዲናችሁ ማትደራደሩ አላህ ያርጋችሁ ኡስታዞች መሻይኾች አላችሁ ይወጣችሁ ቢገሉንም ይግደሉን ይያላችሁ ይወጣችሁ እየተናገራችሁ ያላችሁ የኦሮሞም ያማራም የብዙ አይነት ኡስታዞች ሶማሌ አፋር የሚያስደስቱ ነው ዘረን እዚህ ጋር መጥራት ፈልግ ሳይሆን ግን አንጀት የሚያርሱ ኡስታዞች አሉ ኹጥባ ላይ በድፍረት የሚናገሩ አሁንም በርቱ ዲን ስለሆነ እስልምናን ማጥፋት ላይ ስለሆነ ስለኛ ስለ ፖለቲካቸው አይመለከተንም ወንድሞቼ እህቶቼ ይሄ ጁማዓን አንድ ሰው ተሳቆ ከመስጊድ የሚቀርባት አይደለም እንዳትረብሹ እንዳትበጠብጡ ገብታችሁ ሶላታችሁን አምራችሁ ውብ ሆናችሁ ሄዳችሁ ስገዱ መስጊዳችሁን በየቀኑ ከቻላችሁ ዙሁርንም አሱርንም መግሪብንም ይሄዳችሁ ዛስገዱ ከአላህ ቤት ምንም ይበልጥ ነገር አለ እኔና እናንተን አላህ ሊያሳየን የፈለገው ነገር ስላለ ነው ሱብሃነ አልኻሊቅ አንድ መናግራችሁ ነገር ምን ነው ሙሲባችን በዛ ምን ነው ችግራችን በዛ ያላችሁት ሁሉ ሰዎች አቆሙ ምክንያቱም
ለአማኞች ከአላሁ ረቡል ዒዛ የሚመጣው መጥፎ የሚመስለው ኸይር አለው ኸይር ሙስት ኸይር አለው ሁሉ ይሄን እንዳትረሱ እንዳትረሱ إنما مع العسر يسرا وسط خير نجار إنجي من ملو الله رب العزة لبارو تشم يا رجاو نجار أوقناهم على أوقناهم كل من نجار خيرنا ولبارو تشم كل من نجار إيه راسو لنا لنا أنت تلك خيرنا تلك خير وسط أشون عدن ناتشو الله يي إسكازاري كان ترك كانو إسكازاري كمس جدير كانو إسكازاري أنت كمال مر كانو زاري جم ودا أنت ثمن شالو ينجيتا دينين أسلم النين أبكلين لجل جو تشين المير غبت دينا تشين اللي أتى في مت أنا قلب ماسك وماسك ملن إيالا تشو أيارا تشو أنا نالريت لدينا تشو كتغلو لنجرات الله رب العزة يتكمل توصو لمسلم يتكمل توصو ما يسرقون الله قال إنديت أرجونا جروتشن مسلمين كفن دم يعني قصونا وياكم مكناتهم دينوا يا الله نو دمبروا يا الله نو بيتوا يا الله سبحانه وتعالى نتنكوا قالوا يا الله سبحانه وتعالى من الزيت وروروا يانس هذا الرجل مو سبحان الخالق أننا نانت تبقنا ومجناتنا عن تبقنا زم بلو من ملك الجيت هذا اليوم أنقان مسلمين غنوت يا ليلى أمنا تكرتاي أنقان يا لا أجواب تبدلوا زمائن من يجيتا مسكين ما فرسوا بدل مهونون تاك الله وندم وچاچن مسجد است عند تركفا كفا باتو فيديو عالن ببالفو جمعة بزين يو جمعة دمو سيوتو بسنايبر كلاي تورورو عند ترفا رفو دمو عالا فيديو بر لايك اومو سيار كفا كفا ما عالا فيديو يهولو حق نو حق ازانا حق ازا سوى دو على عيلم الله ري يلمنا دمبرو نتابقال بيتو نتابقال مسجدو نتابقال يا الله سبحان الخالق دمبر نتابقال الناس تطبقوا ما تطبقوا يعني إن يعني أنت هلا في النت ديناتشن إن ما تطبق رب شيا لما فطر بدأ ما دامتي ما نين يوم بوت هلا بتونو كم تطبنا ونجيز ما ما نلا سايما تطبنا عندرسم أهون ما من نجارو إسلمنا لاي هلا في النت لاي تكمل تاجو لو عند ما تاجن أجر لاي لالوت ما بتاجو ناس كبرو واتون دي تنافسو تكأو ما تاجو بسلام إن ده كربو أهون ما بتاجو ناس كبرو مكلاتو مستو تكأكروني على هزو وتومبتو من ناجر على بيت يدر رسبت بلد شو هو من ناجر على بيت يدر رسبت النجار تقاوم ما قرب على بيت صاير بش صاير بش زوري أنا أستقبل كفلك سلزي الله رب العزة كحق غانا نين من نانتنم أناك أو ما يشيروا حشن دم يوت أبيك أو ملاك الموت يزور النعلم موت نيرسا عن موت من ملو علو نياجن ما تشوشنا أفحسبتم أنما خلقناكم عبسا وأنكم إلينا لا ترجعون على سبحان الخالق የቃማቀ ነው የሚባሉት ሆኖ አስባቹ ነበር እንደ የፈጠራናቹ ዝም ብለን የፈጠራናቹ መስሏቹ ነበር እኛ ጋር ማትመለሱ መስሏቹ ነበር ያጆች ነን ምን ይርበት አካይል ይለያያል ሁላችንም አንድ ቀን ባደረን ቀጥ አንድ ቀን ወደ ቀብራችን እየሄድን ያለነው ስንሄድ ደሞ እናታ አባታ አብሮና አይሄድም ስልጣናችን አይሄድም ቤታችን ገንዘባችን አብሮ አይሄድም በዛት ባንሶላ ተጠቅለለን ስራችን ብቻ ነው አብሮን ቀብር ውስጥ የሚገባው الله سبحانه الخالق ينقر القرآن بزوء طالع ينقر سلزي ومن أظلم ممن ذكر سبحانه وتعالى استغفر الله العظيم أعوذ بالله من الشيطان الرجيم آية وطفاب سويت جالو سلا الله سبحانه وتعالى توسو تتارتو تنقراتو في تاچون ميازو اندزا عينت سو بدل يبدل سو ما نميل لما لي اللهن قال ما استاوشا تنغرو لمن فذكر فان الذكرى تنفع المؤمنين يالو تواوسوا لكو اني ان انت سدكم اني سدكم يا الله قال لو نين كف ما يارغي ان انت سدكم يا اللهن قال تسامو لو كف متلوت جبتاچو علارم ليلوچ نغرو تشاتللو نا اني ان انت الدنيا لا اسكالن درس ودزا ودز ميغوتتن نغرا له يا اللهن قال سنسما نو قطمن له سلازي ديناچن لي اطفا يمطا اخا ቁጭ ብለን ሲያጣፋና መስጊዶችን ያፈረሰ የፈለገውን ቸርች ሲገነባ ሙስሊምን ሲያሸማቅ እሱ በየስፋልቱ እየቆበ እየጫፈረና እየደነሰ ስብከት ያካሄደ መስጊዱ ተክቢር አሉ ብሎ ጥይት የሚያርከፈክፍ ጊዜ ዝም ብለን አናይ ልብ በሉ የኛ ወንድሞች አይደሉም መንገድ ለመንገድ እየዞሩ እየጫፈሩ የሚናገሩ አአ ማን ነው ረባሽ የሚባለው ማን ነው ረባሽ የሚባለው تكبير مسجد وسط يالنا ويس بيمنغلو يزور اي يتعفر امي ناقر
يا مسلمين نغغروچ ياقربو باافاچو يتناغرو ميناغرو مسلمكو بيستلالفكو يا اللهن قالو بيناغركو رسول الله صلى الله عليه وسلم بلو نو ميناغرو انجي اكالي اندي عليه ياله يكالي استمروا يناغرو بيمنغدو يقومو السلام عليكم يالو يا اللهن قال يطرو مسلمينيا منتقمباچو نغروچ يتناغرو على اندي يسبكو يالوت بيبوتو ايهننم چلن زم بنانا دي اهونكو طقل ايدرسنال بزي ساعات دمو انا كانانتا ميطبقوا علم لا يالاچو نا بوتا لا يتقمطاچو دنبر متاسطبقوا نو يهننا ترسو يهننا ترسو مسلم تشماكو انغاتو ندفتو يينورا اهونم يينورا اهونم اندزاو ندينو ادلم اهون وتنا يمچرشا طق درس درسان باغراچ لا اكل تكبران ساون ماكبران يينيا ممنا بوتا تكبرو يليلاونم اكبران نو منور منفلقو ادك ساو لا اندرس لكم دينكم ولي دين بلال سبحان الخالق يسون امنا تبعنا كلنا انتم حيمانتاچو لنيام حيمانتاچو كليل امنا تكتايوچ كا تكبابرا ترادارتن اكو سايقا سرغ سايقا سوو يتتارارا مينورو اندزا اينورو زاري لاي كان عند متطال يونه يمطا نغر عند يبفيتوچو انكون ما يقبلوت يونه يراسو عينت تكتايوچ هونو ما يقبلوت يونه ايه دمو جيزو يمطا لياسايين نو لياطفا ያን ደሞ ቆጭ ወለ ካይህ አላህ አለው የራሱ አርሚዎች አሉት የራሱ ጦር አለው አይስቲ ታገሱና ቆጭ ወለና አዩ ምንውናው ታገሰው ቆጭ ወለው የሚያዩት አትስገዱ ሚላው ሰው ሳይሰግድ ይኖራል እንዴ ሰው ሳይቀራ ይኖራል እንዴ ሰው ዱዓ ሳይረግ ይኖራል እንዴ ሰው ተክቢር ሳይል ይኖራል እንዴ እንዴት ነው ዝም ብለው የሚቀመጡት ይሄንን መስመር ሊደረግበት ይገባል جزاكم الله تعالى خير الله رب العزاز يستمع ودو النغغر تناغريك هنا برحمته بجلاله وبوحدانيه بنانته انانته مسكون قوتو لاچ استادامطو نبر برحمته باذنته كلهم بميقطاطر بطوابو ملاسين اندتناغر يادرغ عينين الجين اندي سرا يادرغو سبحان الخالق بس قوتطر وسط نو يتساسات قوتو سو ميطالاو النغر كتناغرو الله يقري بالي سبحانه وتعالى انانته نميقري بالاچو اني من انانته الله زند حاجوچنا برحمته باذنته لديناچنا لبيتاچنا لسراچنا لنوراچنا الله بميودو سبحان الخالق بميودو ملكو نورا اخرا اندمو ودا اخرا سنهدمو اسو بميودو سرا لاي سبحان الخالق كقبرو سيقسقس يسولج بموتابط نو ميقسقسو انزي يموتوت وندموچاچن شهيدنتن الله يوفقاچو نسو اندنكو ادلمكو اتا ياغنيوت جمعه مموتاچونم اندافرسو ليس عينت يتعدلوا ناتشو يتعدلوا الله رب العزة برحمته إنما أنت لم يشهد أن يوفق عند ربهم يرزقون على وين يا جيتا قبر إلا من إلا قطط جنة يبلالو يتطلو برحمتك شهداء وتشارغن نسونا برحمتك شهداء وتشارغاتشو بيتا سوچاتشو ناتو تشاتشو أباتو تشاتشو الله رب العزة قلباتشو ياكاز قزلاتشو السنو صبرنا ميساتو يا صبراتو برحمته باذنته صبرون يستاتو بصبرون جميل ينيا جيتا ماسدست يتلال لجوتشاچون ياطوتن بما بالاسبوت نجر دنيا اخره ميدساتوبت نجر الله يستاتو بجلاله بوحدانيه ويني جيتا وندموتشاچنن كمياقوتم كماياقوتم شر ديناچنم لا اسلمناچنم لا مسجداچنم لا يمطاون دبقم كونه غلصم كونه شر الله رب العزه يطبق ياكشفباتو بماكشفاو لنيا ميزرغوت مرب راساتون يتقللاتو بزاو ولي عز بالله تعالى الله يطبقا ككيداتو دين اللي يطفا كمتا اسلمنا اللي يطفا كمتا بحق مننقوم حقنا مننناجر لحق مننور بحق مننموت الله سبحانه وتعالى يرجع اللهم صل وسلم على سيدنا محمد وعلى اله وصحبه كما صليت على سيدنا ابراهيم وعلى ال ابراهيم في العالمين انك حميد مجيد يا الله يا عزيز يا كريم اندزارو نغرو هاي الله بخير يا جنانيه يا لاكاتو سوتش علاچو ني دست منام ما اسغبات አልችልበትم አሁን ደሞ ረጅም ሰዓት ስለተቀመጥኩኝ ሌላ ጊዜ አስገባችኋለሁ جزاكم الله تعالى خير شير متታረጉ መልካም ነግግራችሁን የመልካም ማለት አስተውሎ የሰው ልጅ የሚጽፈውና ዝም ብሎ የሚጽፈው ነገር አለ እንደዛ አይነት ነገሮች ምን ንጽፈው ነገር ዑማውንና ሙስሊሙን ወይ የሚያነቃ ወይ የሚያበረታታ ወይ የሚያስታግስ መልካም ነገር ንጽፍ ያቺ የጻፍናን ነገር አትጠፋም እኔና እናንተ ግን እንጠፋለን ያቺ የጻፍናን ነገር መላእክቶች ይዘግባሉ የትም ሄዳችሁ ብጽፉ الله رب العزة ሁላችንም ይብራ السلام عليكم ورحمه الله تعالى وبركاته